واحنا دلوقتي بنتكلم عن المدير الفني الاجنبي بروكيتش، تعالى نروح نشوف تقرير مع مستر بروكيتش ونرجع نكمل حوارنا تاني مع كابتن خالد بيه. Co se týče zapojení, tak nebylo složitý, protože lidé jsou tady velice příjemní a přijali mě moc hezky a rychle. To znamená, to, jak se člověk zadaptuje, to záleží na tom prostředí, ve kterém se pohybuje. To je první část. بالنسبة لاندماج ازاي اندمجت انا في النادي، فطبعا اندمجت بطريقة سريعة عشان كل الناس اللي شغالة في النادي استقبلوني باستقبال رائع. فطريقة الاندماج او اسلوب الاندماج في المكان اللي انت فيه بيعتمد على الناس اللي انت شغال فيها والجو العام اللي انت شغال فيه. Nejsložitější v tom prvním období toho měsíce a půl, co tady pracujeme, bylo vlastně kompletně reforma toho systému, kompletně reforma systému přípravy hráčů. أصعب حاجة في الفترة الأولانية اللي هي شهر شهر ونص كان هي إعادة سيستم جديد أو عمل سيستم جديد بالنسبة للقطاع كله وبالنسبة للعيبة كمان أو تجهيز اللعيبة أو إعداد اللعيبة. Bylo tady velice mnoho hráčů a moc kategorií. To znamená, jestliže je naší jednoznačnou úlohou připravit hráče pro první tým Al Ahly, tak tady musí být v každé kategorii 25 nejlepších hráčů z Egypta. كان في لعيبه كتيره وفرق كتير، فلو المهمه الاساسيه اللي احنا منوطين بيها نعملها ان احنا نجهز لعيبه للفريق الاول، فلازم كل فرقه يكون فيها عدد اللعيبه الماكسيمم بتاعها 25 لعيب احسن لعيبه في مصر في كل فرقه. Nároky na vrcholový fotbal v dnešní době jsou tak vysoké, že to nejde dělat pro 300 hráčů. To znamená, musíme mít užší skupiny, pouze 5 kategorií a v každé kategorii maximálně 25 hráčů. Pak jsme schopni 125 hráčů obsloužit a připravit. دلوقتي الكرة العالمية كلها ومتطلبات الكرة العالمية صعبة في الوقت الحالي، فنحن ننفذ الكلام ده مع لعيبة كتير، 300 لعيب فده كتير، فعشان نعرف ننفذ كده ونوصل لأحلى مستوى فلازم يكون في نقلل عدد اللعيبة ونقلل عدد الفرق، فيكون 5 فرق وفي كل فرقة في 25 لعيب، فبالتالي في 125 لعيب يكون موجود نقدر نخدمهم، نقدر يحصلوا على الرعاية الكروية الكاملة. Musíme mít čas pro detail a abychom měli čas pro detail, tak je to opravdu o určitém počtu. To je první část. I tak, i když se budeme věnovat velmi intenzivně detailu toho tréninku a kompletní přípravě mentální, fyzické, znáš ty všechny věci, o kterých teďka mluvím, tak i tak se ne všichni prosadí do profesionálního fotbalu. Ten trh je neúprosný. احنا عشان لازم دلوقتي نركز في التفاصيل، في تجهيز اللعيبه، في التفاصيل بتاعتهم، فاحنا برضو حتى لما يبقى عندنا اعداد قليله برضو عشان نركز في التفاصيل بقى على حاجه، مش كل اللعيبه هتكمل في الكره الاحترافيه، فيعني فعشان نعرف نركز في التفاصيل بتاعتهم العقليه والجسمانيه واللياقه البدنيه، فمش كل اللعيبه، مش من 25 لعيب دول مش كلهم هيكملوا يلعبوا في النادي الاهلي. Poslední věc, kterou bych tomu chtěl říct, situace je taková, že vlastně to nejtěžší na mé práci v tom prvním měsíci bylo, že 100 hráčů opustí klub. A není to příjemný, protože vím, že pro všechny ty kluky je sen hrát za Al Ahly. Ale tady musí být opravdu 25 těch nejlepších a já dneska neřeším, jestli je to hráč ten nebo ten. Mě zajímá pouze kvalita toho hráče a jeho budoucnost v Al Ahly. هو دلوقتي اصعب حاجه كان في الفتره اللي احنا فيها دي، واصعب حاجه في الشغل ده اللي انا فيه، ان احنا دلوقتي بنمشي تقريبا 100 لعيب، فان احنا نمشي 100 لعيب بالنسبه للعيبه اللي هي تمشي دي، انا عارف ان ده حلم لاي لاعب ان هو يلعب في النادي الاهلي، فدي حاجة صعبة طبعا بالنسبة لي أنا ماشي 100 لعيب، بس عشان يعني نعلي الكواليتي بتاع القطاع والتجهيز بتاعهم فلازم نشتغل مع 25 لعيب بس. Vím, že většina, že velká pozornost fanoušků se upírá vždycky na A tým, ale hráči pro A tým rostou ze spodu. To je naše budoucnost a já jsem moc vděčný vedení klubu, že takhle přemýšlí. A mládež potřebuje investice, potřebuje systém, abychom měli špičkový hráče pro A tým.
معظم اهتمام الجماهير والناس بيكون منصب في الفريق الاول، بس طبعا اللي بيخدم على الفريق الاول وان اللعيب اللي بتروح الفريق الاول بتبقى جايه من تحت. فانا مبسوط ان اداره النادي والناس في النادي مهتمين وبيعايزين يستثمروا في قطاع الناشئين وبيستثمروا في الاولاد الصغيره عشان بعد كده تطلع للفريق الاول. My se o tom bavíme pořád dokola. To znamená, v podstatě to téma je stejný. My máme špičkový, když říkám my, už myslím egyptští hráči, tak my máme špičkový dovednosti. Skills, techniku máme vynikající. Máme velmi dobrou kreativitu. Jo, způsob tvoření hry. دلوقتي احنا بنتكلم في الموضوع ده على طول، فبالنسبه لنا ولما اقول بالنسبه لنا عشان دلوقتي بنتمي النادي الاهلي، فبالنسبه للعيب المصري عنده يعني امكانيات كبيره زي المهارات بتاعته عاليه، السرعه بتاعته عاليه، واسلوب تفكيره برضه كويس يعني.